ديجي كلوب بودكاست برعاية توب نت، المزود الأول للفيبر أوبتيك في تونس. قوي في الكونيكسيون وتعدل تري ديبي. وكان الزون متاعك كوفيرت بالفيبر أوبتيك نجم تعمل سمارت فيبر وتولي عندك أقوى كونيكسيون في تونس. توب نت، أقوى كونيكسيون للفيري فايبر بيبل. Huawei, au service de la Tunisie depuis 1999. وتوا موجود معنا مروان عميمو اللي هو لو سي اي او دو بايمي. عسلامة مروان. عسلامة نادية. مرحبا بك بحذنا. يعيشك، merci pour l'invitation. يعيشك. Alors, مروان, pour introduire un peu le sujet, نحب نرجع على ce que c'est que PayMe, شنية تعمل بالضبط. Comme on peut dire que c'est une start-up toujours, معناها. Très bien. Donc باش نحكيو على PayMe اليوم. Oui, tout à fait. على أول ما بدأت c'était une autre chose complètement. Est-ce qu'on peut faire un rappel justement des débuts de PayMe? PayMe في 2018 كانت un porte-monnaie électronique, معناها application mobile تحل l'application, تصنع un compte, تحط فيه فلوس ومن بعد تصرف منه. Très bien. Le but était 100% pour aider au décaching. D'accord. نقصوا من الفلوس. أكبر مشكلة في تونس توا que ce soit الفالوريز. نقصوا من الفلوس معناها الكاش. اسبيس هاي. D'accord. خاطر البنك سنترال قاعدة تطبع في الفلوس باش الايكونومي تدور. كي نطبعوا الفلوس فما الفالور تاع الدينار تزيد تطيح اشاك فوا. اليوم بايمي pour des raisons réglementaires تبدلت باش تكون un moyen de paiement en ligne. D'accord. الفيزيون نتاعنا هو انه نسهلوا لو paiement en ligne pour toute entreprise. عندها سيت ويب وابليكاسيون موبيل والا ما عندهاش كومبليتمون. عملنا لهم دي فونكسيوناليتي بالنسبه للي ما عندهمش pour envoyer des liens de paiement les clients نتاعهم. D'accord. فما des entreprises يبيعوا totalement على فيسبوك مثلا. Les agences de voyage كيف pour valider une réservation يبعثوا des liens de paiement. De deux, le QR code اللي صنعناه c'est pour remplacer le TPE. نجمو نحكيو على les cas d'utilisation من بعد. D'accord. Et le cœur de métier الأولاني نتاعنا هو une solution facile à intégrer dans un site web ou l'application mobile. على خاطر البيزنس كي يحب يحط يقبل paiement en ligne يلزمو يمشي للبنك نتاعو et يباس شهر ونص باش يكمل procédure. Très bien. Alors, je veux revenir un peu en arrière. Pour des raisons réglementaires. Ouais. Donc, vous êtes passé de portefeuille électronique, on peut dire ça comme ça, oui. À une solution de paiement basée sur un QR code, c'est ça? Sur les cartes bancaires. Sur les cartes paiement bancaires. En ligne. D'accord. Ben, allez, qu'est-ce qui s'est passé au juste? Alors, on a lancé en 2018. Fin 2018, il y a eu la promulgation de la circulaire de la Banque centrale. Oui. Et qui dit شنو معناها un établissement de paiement. D'accord. وين احنا l'activité نتاعنا تدخل فيها complètement. Nous on gère des comptes نتاع des individus. كل واحد قداش عنده فلوس يصب فيها فلوس يخلص بها ainsi de suite. Il y a des conditions باش نجمو نكملوا l'activité اللي هي l'obtention de la licence ou l'agrément d'établissement de paiement. Les conditions هذم on n'a pas pu y répondre. Pour plusieurs raisons. واحدة منهم وأكبر واحدة هو إنه يلزم un capital de 5 millions de dinars في ستارت-اب. كما تعرف عنا 6 شهور ولا 8 شهور من اللي بدينا pour faire une levée de fonds تاع 5 millions de dinars il faut avoir معناها historique كامل. Tout à fait. Et pourtant قعدنا عام ونص en essayant معناها باش نجاوبوا la réglementation هذه. On n'a pas réussi. خسرنا 2 investisseurs qui étaient prêts à mettre de l'argent. المرة الأولى على خاطر il n'y a pas eu encore عرفت خرج circulaire d'établissement de paiement mais ما زالت ما خرجتش التراتيب نتاع كيفاش ناخذوا ليسانس. Donc l'investisseur استنى ومن بعد مشى. D'accord. المرة الثانية l'investisseur طلب juste une lettre ولا un document من البنك سنترال qui n'est pas engageant. اللي يقول اللي بايمي جات قبل السيركولير وتوا يلزمها elle se conforme la loi. D'accord. معناه juste اعتراف نتاع بايمي في المارشي كل ça rassure l'investisseur. On m'a dit qu'il n'y a pas ce genre de document à faire, voilà. Et du coup, مشى كيف. D'accord.
اليوم PayMe, c'est en résume, vous êtes combien de personnes, comment ça se passe? Je sais que entre France et Tunis, donc فسرنا un peu en termes d'activité كيفاش صايرة العملية. Alors عملنا أول العام كنت وحدي. حتى الأول العام من بعد دخل معايا un développeur. توا on grandit, on est 6 personnes. Très bien. دخل معايا d'ailleurs un cofondateur qu'on va annoncer. C'est un Égyptien ex-Microsoft. C'est lui qui a lancé Uber avec 2 autres personnes في مصر. D'accord. وخدم dans d'autres startups, donc معناها دخل في PayMe pour s'occuper de la partie business ou stratégie, sales ou كل. Très bien. Donc اليوم on est 6 personnes. وقاعدين نكبروا. C'était quoi du coup? C'était je sais que انت entre ما بين تونس وفرنسا, donc est-ce que vous êtes installé هوني توا ولا في فرنسا ولا وين بالضبط? Comment ça se passe? توا je suis entre les deux, mais قصيت l'activité نتاعي في فرنسا pour m'occuper de PayMe à 100%. Donc اللي هي موجودة في تونس. Très bien. Voilà. Très bien. Donc il y a pas très longtemps en fait PayMe a fait une levée de fonds. ما قلتولناش قداش. وانا ما عجبتنيش الحكايه وما حبيتش تقول لي mais bon c'est pas grave. Alors est-ce qu'on peut parler du déroulement de la chose معناها كيفاش صارت كي معناتها شكون qui c'est les gens qui ont mis de l'argent معناتها في PayMe? On peut dire ce genre de bien détails? sûr, pas de souci. D'accord, ouais. Je vous écoute. Donc l'investisseur اسمه P1 Ventures, investisseur américain. D'accord. بدينا نحكي معاه في novembre 2021. D'accord. Et on a finalisé في février 2022. Le temps de faire les due diligence نتاعهم وباش يتاكدوا من l'activité نتاع PayMe. P1 Fund علاش انفست في PayMe زاد خاطر يفيز لي مارشي افريكان. معناها لي ستارت اب اللي يخدموا في افريقيا الكلها. Pour finaliser l'investissement هذا حلينا un siège في هولندا. D'accord. والsiège هذا شرى PayMe تونس. D'accord. Et on a reçu dessus l'investissement. Donc اليوم siège c'est lui qui alimente PayMe معناها باللي dépenses نتاعها الكل. Très bien. Est-ce que c'est des questions de réglementation ولا شنيا بالضبط؟ خاطر معناتها هوني في تونس vous ne pouvez pas معناها recevoir الفلوس معناتها هذيك ولا qu'est-ce qui se passe au juste? C'est un choix هو par l'investisseur انه الفلوس تتحط في البرا في امريكا في اوروبا في اسيا mais pas في تونس. D'accord. D'accord. Donc c'était une exigence من الأول معناتها من عندهم هما, c'est ça? Voilà. D'accord, très bien. Comment ça s'est passé? Comment est-ce que vous avez vécu cette aventure? Parce que je sais qu'une levée de fonds c'est pas évident pour les startups. يخدموا عليها برشا, يتعبوا فيها برشا, ساعات ça capote. Donc comment ça s'est passé عندكم انتوما? En effet من الحاجات الصعيبة في الانفستيسمون ولا في الفاندريزنج معناها باش ستارت اب تجيب فلوس هو انها يلزمها تقنع الانفستيسور. دو ان يلزم نحطوا في بالنا انه الانفستيسور نجموا نحسبوه ككليان. اذا كان ما نجمناش نقنعوه هو باش يتسائل كيفاش انت باش تقنع كليان نهار اخر. دو يلزم يفهم ولا نفهموه avec des chiffres pour le potentiel حتى نتاع الشركه انه كي باش يحط اليوم فلوس dans 5 ans dans 7 ans باش يخرج x5 du moment وين نوصلوا نقنعوه معناها بالحاجتين هذا من زوز يحط فلوسه. الحاجه الطويله وين هو انه يقتنع يشوف لي شيفر يشوف دوسيي ادمينستراتيف يلزم يكون مرتاح انه يمشي يحط فلوسه. سي با سورسي ما صعيبه انه تقنعوا. الحاجه الاخرى لازم نشوفوا ديما لي انفستيسور كي انفستيس في الدومين نتاعك. سي تري ابريسيي انك انفستيسور كي تمشي له تقول له مثلا شفتك اللي انت في البورتفوي نتاعك عندك دي فينتك واحنا on est une fintech on peut être complémentaire. الحاجه نتاع الكومبليمونتاريتي هو انه الانفستيسور زاد يخمم اسكو في البورتفوليو نتاعو فما دي ستارت اب ينجموا يخدموا مع بعضهم. D'accord.
Ça, c'est important pour lui, pour créer des synergies, c'est ça? Exactement. يخمم فيها برشا. Donc, en tant qu'entrepreneur, نخمو حتى كيفاش باش ندخلوا, que ce soit sur la phrase d'accroche, que ce soit sur la négociation, ainsi de suite. Donc, il y a beaucoup de travail de recherche de votre côté aussi. Ah oui, carrément. يلزم تعرف l'investisseur. De l'autre côté, يلزم نعرفوا إنه نجموا نسألوا l'investisseur. قديش التيكي اللي يحطها. أنت إذا ما تحبش انفستيسور يحط $100,000 ما تاخذوش. D'accord. الحاجة الأخرى الانفستيسور ما عادش جوست فلوس. يلزم تلقى انفستيسور اللي باش يحلك بيبان. اللي باش يحطك كون كونتاكت مع عباد اخرين مع شركات اخرين باش يعاونك على لي كليون مش هو اللي باش يعمل الخدمه نتاعك مي ينجم يحلك بيبان انفستيسور باش يحط جوست فلوس سا ساريان تري بيان سوف اذا كانك اندستريال باش تطلع باش تصنع دباب زمان وتبيعهم معناها تري بيان بي نرجع بيك للتالي شويه قلت لي انت اللي هما جوستومون vous avez créé un siège في هولندا pour pouvoir معناتها recevoir la levée de fonds هذيك علاش هولندا مش فرنسا alors que انت ماشي جاي كمان بين تونس وفرنسا oui ça aurait été plus simple هو في فرنسا دايور وكان ينجم يتكلف لي اقل برشا دو ان هما ما حبوش دايور يحطوا فلوس في تونس pour éviter حكايه تخريج الفلوس من بعد في الاخر فوالا دو دايور صرفنا اكثر باش حليناه في هولندا من انه كنت باش نصرفه في فرنسا على خاطر فيسكالمون سي بوكو بلوز انتريسون داكور في هولندا ما فماش امبو على البلو فاليو على البينيفيس اللي تعملوا في فرنسا فما مينيموم 30%. Ça c'est des tuyaux pour les startups. إذا كان نهار آخر جابوا دبروا une levée de fonds ينجموا يعملوا le même mécanisme peut-être. La comparaison لا بالضبط خاطر عملت comparaison في ديلاوير في أمريكا سنغافورة هولندا وفرنسا. داكور. بالنسبة لسنغافورة ما كانتش حاجة باهية خاطر أنا دومين فينانس وسنغافورة سي با لو ميور بيي باش واحد يحل حاجة فينانس. ديلاوير بالنسبة للي سمعته تونس تشوفها كوم بارادي فيسكال. دونك إذا نحبنا لي مونتي الستارت اب نتاعي في تونس باش نبعث لها فلوس باش نلقى دي بروسيدور افير باش نقول علاش الفلوس تبعثوا من ديلاوير لتونس. بالنسبة لفرنسا دونك قلنا حكاية لامبو مينيموم 30% واللامبو ولا لي كوتيزاسيون سالاريال كي ناخذ سالير نعطي اكزامبل اذا نحط سالير نتاع 2500 اورو في فرنسا نخلص عليهم مينيموم 2000 اورو اذا نحط نفس السالير 2500 اورو في هولندا نخلص عليهم 500 اورو داكور دونك الفلوس اللي صرفتهم في الكرياسيون نتاع هولندا جو لي رونتابيليز في عام معناها حسب اللي مانيش باش نخلصوا في هولندا. تري بيان تري بيان باهي سيدي الوغ دونك الفلوس خذيتوهم تاع فشنو قاعدين تعملوا بيهم فسرنا شنو تعملوا بيهم الفلوس. دونك دو ان دخلت معايا ان كوفونداتور كيما قلت لك باش يطلع بالكدا ليكيب. الحاجه الباهيه اللي نشوف فيها انه قاعدين نتعداو بشويه بشويه من ستارت اب لورغانيزاسيون. حاجه من لي كاليتي نتاعو الكوفونداتور انه يلي تري بروسيس معناها ينظم اون ايكيب ينظم اون بروسيس كومون فير لي شوز خاطر ان مومون دوني في حياه ستارت اب باش تتعدى من ستارت اب للشركه معناها مش باش تقعد كل شيء بوت سترابي وان فراك. الحاجه الثانيه اللي نصرفوا فيها هو في سيرتيفيكاسيون قاعدين نعملوا فيها باش يكون عندنا الحق انه نتريتيو لي نيميرو دو كارت بانكير. c'est-à-dire فما سيرتيفيكاسيون اسمها PCI DSS هذه تخليك انك تخلي السيستم نتاعك يوصلوا له والا يقبل دي نيميرو دو كارت بانكير. شفت انت نمرو الكارتا كي تجي تخلص تحطه في فورمولير تو افي فورمولير هذاك اليوم احنا ناخذوا فيه من عند الاس ام تي. وي كيف يبدا عندنا البي سي اي دي اس اس نجموا نصنعوه احنا في السيستم نتاعنا. الوغ بي تكنيكمون انت قاعده تقول لي معناتها نمرو الكارت بانكير نتاعي انا يمكن نجي نخلص اون ليني حاجه يخرج لي لو فورمولير كليك تو باي نتاع الاس ام تي. دونك انتوما vous allez créer en quelque sorte voilà grâce à cette certification avoir le même truc عندكم انتوما c'est ça. C'est ça. On peut avoir notre propre formulaire. Est-ce qu'on est en train de parler d'API, de gateway, de Alors بالفورمولير نجموا نستعملوا l'API نتاع الاس ام تي وقتها نوليو
on récupère les numéros ou نبعثوهم par API l'SMT. في عظمى نفيشيو الفورمulaire bidon تاع l'SMT. D'accord, واضح, très bien. Mais à part cette certification donc. Agrandir l'équipe. Oui. باش نلوجوا d'ailleurs على des locaux plus grands توا في تونس في اللاك plus précisément. L'équipe تكبر بالكدا en fait en développement, sales, produits et finance. Très bien. Et en termes de projet? En termes de projet, on a 2 lancements à venir. واحد اسمه Pay Me on Delivery. واحد اسمه Pay Me on Table. Très bien. Si l'on commence par le premier. Le premier, donc, شوفنا إنه الكونسوماتور التونسي حتى وكان ما عندوش confiance في البaiement en ligne, c'est pas question de sécurité في البaiement bidou. Mais يحب الكولي يوصل له ومن بعد يخلصه. أنا بدي personnellement, je préfère إني نشوفها القطعة قدامي, je la vérifie. ولا, bon, honnêtement, كان الليفرور هذاك مثلا يجيني بTPE. Certainement quand نخلص carte bancaire, sauf que en majorité ما يدوروش بTPE معناها. Donc تاخذ الكولي نتاعك تعطيه الكاش ويسرح على روحه. Je te parle de mon expérience personnelle Marouane على خاطر des fois, je me rappelle une fois j'ai commandé حاجة, je l'ai fait livrer عند خويا الصغير. Et معناتها فما قطعة منهم وصلت en fait فيها un petit défaut معناتها مكسرة. فهمتني. Sauf que mon petit frère il va pas s'amuser à vérifier la chose, donc خذاه خلص وصرح على روحه. Mais j'ai galéré pour échanger معناها القطعة هذيك. Bon, هما الحق متاع ربي ils étaient très corrects, mais pas très réactif معناها. فهمتني. يمكن كان جيت انا حاضره معناتها جوري فيريفي لا شوز وراني معناتها رجعتها بالوقت ولا حاجه. مي بون ابري ديما عندنا اكل الدوده نتاع نشوف بعيني ومن بعد نخلص. سي سام كونفيان جو برون, سي سام كونفيان با نجم نقولوا ما حاجتيش معناتها ان فيني. دونك باي مي اون ديليفري. دونك في هذا احنا في الاكسبيريونس نتاعك مثلا عملنا حاجتين. كونسوماتور ينجم يكون ما عندوش ثقه في البايمون اون ليني, خاطر يقول لك اذا تعديت, اذا خلصت مرتين مثلا, والا اذا خلصت خرجوا الفلوس وما تحسبت ليش انسي دو سويت. حاجه الاولى هذه اللي عملناها انه في السيستم بايمي زدنا لو رومبورسمون بار ان بوتون. معناها الكوميرسون كي تكلموا كما قلت انت كانت عندك اكسبيريونس باهيه مع الكوميرسون, كيف يشوف اللي سي فري الكولي n'a pas été livré ولا فيه مشكل, avec un bouton يعمل رومبورسمون, يرجع لي فلوسي في الكونت فلوسك على الكارت اللي خلصت بها. داكور. دو بالنسبه للناس اللي تحب توصل لها الكولي ومن بعد يخلص, لي ليفرور ولا لي زونتربريز دو ليفريزون ماهمش باش يشريو 100 تي بي او ولا 200 تي بي او. سكون افي انه الليفرور نتاعهم في السيستم نتاع الليفريزون يسكاني الكود بار نتاع الكولي تليفونه جو سوبوز تليفونه بالسيستم دو ليفريزون نتاعو. من الكود بار هذاك احنا اون جينير ان كيو ار كود فيه المونطون نتاع الكولي, يوري الكيو ار كود للكليون, الكليون يسكانيه بتليفونه من غير حتى ابليكاسيون بايمي ولا حاجه اخرى. تخرج له فورمولير فيها اسم الليفريزون والكولي والمونطون, يحط لي كوردوني نتاع الكارت بانكير ويفاليدي. Très bien. وقتها الليفرور توصل له نوتيفيكاسيون كوم كوا لو بايمون اي باسي. باهي لو فورمولير هذا هو نتاع الاس تي اللي نعرفوه لو كليك تو باي, سي سا. فوالا بالضبط. Très bien. كي اي تي بيرسوناليزي باش يكون يوزر فريندلي خير برشا من الفورمولير ستاندار. انه حتى كي تجي تعمر مثلا في الشون تاع نمرو الكارتا يخرج لك كان الكلافيي نتاع نمرو الكارتا, ما تخرجلكش كلافيي الفا نوميريك. Ah, c'est pour d'accord. simplifier Alors, vous êtes en train la de me dire le formulaire en question, il a été un autre formulaire تعمل الحكاية هذيا spécifiquement, وإلا on est en train de parler du nouveau formulaire اللي توا قاعد يخرج معناتها. احنا on a créé un formulaire نتاعنا وعطيناه للاس ام تي pour l'afficher وقت اللي عند العباد اللي تستعمل الكيو ار كود هذاك, c'est ça. Très bien. Et tu me dis c'est sans application, sans rien du tout معناها باقي ما دخلتليش هكا المخ الحكايه. دونك كان تزيد تفسرلي اكثر. ايماجينون انا عمري في حياتي ما استعملت ان كيو ار كود و جو سي ميم با سكو سي معناتها بحالي
بحالي الفكرة مروان شفت شجعني وقت اللي تستعمل الكيو ار كود انت وقت اللي تحل الكاميرا نتاع تليفونك أي. باش تقرا ان كيو ار كود أي. دايور اليوم التوانسه الكل شافوا كيو ار كود فوق طاوله فيه منيو جو بونس oui il y a des restaurants فيهم effectivement بدينا نفهموا شنو هو الكيو ار كود ان كيلكو سورت انه تصوروا بالكاميرا نتاعك يخرج لك ان ليان tout à fait كيما ان ليان دو تنجم باج تلقى فيه المنيو نتاع تكليكي فوالا في الكام تاعنا تكليكي عليه يخرج لك الفورمولير دو بايمون الفورمولير دو بايمون هذا كيف ما قلنا انه يوزر فريندلي مي اوسي كيف يبدا عندك ايفون تنجم تصور الكارت بانكير نتاعك اي سا بري رامبلي الفورمولير وحده هذا لجماعة التكنولوجيا الأخرى بالضبط. الآيفون خاطر هما وحدهم معناها قاعدين نخدموا فيها الاندرويد باش يوليو للزوز داكور تري بيان اي حاجه اخرى نعطيك انت قلت لي بكري انه خوك صغير هو اللي خذا الكولي اي سوبوزون انت ما تحبوش هو يخلص تخلص بالكارت نتاعك tout à fait مش وقت باش نعطيه اللي- الكارتة نتاعي Voilà. certainement تالي الليفرور يوصل عنده شوا انه سوا il génère un QR code ويمدو للكليون اللي قدامه اي soit il envoie un lien par mail للي D'accord. باش يخلص Très دونك bien. يوصل لك ان ايميل انت تحل اللين تعمل البيمون توصل نوتيفيكاسيون للليفرور يحط الكولي عند السيد اللي باش ياخوها ويمشي excellentissime je suis fière de toi honnêtement معناتها برشا قلوب هنا هكا خارجه من عينيا توا باسكو non ça doit nous faciliter quand même la vie على الاخر خاطر je me rappelle معناها il y a pas mal de fois اللي on sait pas forcément وقتاش باش يتعدى الليفرور دونك يبدا الواحد ما فوقوش كاش اتسيتيرا ترسلو يا خارج للبنك باش يجبد فلوس معناتها فهمت on peut pas prévoir ce genre de choses. Généralement, il appelle pas مثلا 24 heures à l'avance, c'est le jour même. يقول لك bon voilà, allô madame, راهو الواحد باش نعمل لك livraison نتاعك اليوم معناتها فهمتني. باهي alors, donc à part pay me on delivery, c'est ça? Oui. Pay me on table, Pay c'est me ça? on table. ايوه هاي فسر لي pay me on table. سهلة برشا. C'est pour une cible de restaurant bien spécifique اللي فيها برشا يخلصوا بالكارت بانكير. Tout à fait. اليوم في عوض انت تعمل الكوموند نتاعك من بعد في عوض ما تعيط للسيرفر تقول له اعطيني تيكي فوالا اذا شافك هذا اذا كان ماهوش اوكوبي وقاعد يسربي فيك ماندا اخرى يجيب لك التيكي تقول له باش نخلص بالكارته يمشي يجيب التي بي او اذا كان تي بي او ديسپونيبل خاطر جينيرالمون عندهم واحد ولا زوز ماكسيموم tout à fait يرجع لك بالتي بي او وتخلص بور ايفيتي هذا الكل باش تلقى ان كيو ار كود فوق الطاوله بنمرو الطاوله كيف تسكانيه تلقى الكوموند نتاعك الكل والمونطون توتال نتاعها داكور وتحتها فورمولير دو بايمون كيما نفس الحكايه معناتها لو ميم بروسيس كو داكور تري بيان تسكاني الكيو ار كود تحلو تلقى الفورمولير تعبي لي كوردوني دو بانكير نتاعك كيف تفاليدي تتقيد الطاوله نتاعك خالصه في الكيسه نتاع الريستورون وتهز روحك تخرج تروح بالضبط تري بيان ما عادش نستحقوا حد هكاك ما عادش نستحقوا تي بي او ما عادش تستحق تعيط للسيرفور tout à fait très bien très bien بي alors انا نحب on a un peu fait le tour de ce que vous faites في PayMe de vos prochains projets نحب نرجع على السيكتور بكله مروان comment se porte le paiement électronique في تونس est-ce que حسيتوا اللي فما parce que je sais que depuis le Covid, on parle justement d'un boom de commerce électronique, on parle d'un boom de paiement électronique. فما ناس معناتها فهمت شنو الحكايات هذيا ولات justement تستعمل الكارت بانكير نتاعها أكثر باش تخلص فاتوراتها باش pour recharger le téléphone, etc. أنت quelle est ta perception معناتها كيفاش est-ce que tu as ressenti معناها cette évolution ou pas du tout? Carrément, en fait, selon les chiffres. قبل 2018, le paiement en ligne ne dépasse pas 5% في les sites e-commerce. توا حسب les sites e-commerce ينجم يوصل 15-20%. Très bien. فما des sites نعرفهم 99% e-commerce, paiement en ligne. بعد 2018 هذا بعد الكوفيد surtout كل شيء ولا enfin relativement oui.
كل شيء ولا شنو؟ كل شيء ولا اون ليني معناها الناس الكل ولات تحب تخلص بالكارت نتاعها استسهلناها خاطر ا مومون دوني في الكوفيد ما عندناش حل اخر كان تخلص. Tout à fait. Avec le confinement etc. on était obligé en quelque sorte. Exactement. Ce qui fait انه الكونسوماتور التونسي كي تحطه تحت في سيتوياسيون وين il est obligé d'utiliser une techno يستعملها. Les chiffres Z qui ont été publiés en 2018 le volume de transactions en ligne اليوم PayMe fait 4 fois ce chiffre-là وحدها. D'accord. Donc j'imagine مع Click to Pay مع d'autres concurrents nous on a c'est x10 معناها 2018. Très bien. Très bien. انت توا قلت لي حاجه شويه قلقتني. اللي هي التونسي كي تحطه في كونتكست معين و il est obligé باش يستعمل تكنولوجيا معينة يستعملها. À ton avis باش يجي نهار احنا نوليو نستعملوا le paiement électronique par conviction parce que ça nous facilite la vie, parce que c'est sécurisé, معناتها مش خاطر on est obligé de faire ça. Je pense النهار هذاك en fait جاي يمكن ياسر مش 100% من التوانسة كيف نقولوا مثلا في الكوفيد فما 70% يخلصوا en ligne بعد الكوفيد ولاو 50% قعدوا par conviction وخاطر جربوا الحاجة. دونك النهار هذاك جاي ما اسكو الناس الكل باش تولي convaincu. Ça serait quand même difficile parce que je crois que le taux de bancarisation في تونس يقعد quand même مازال صغير معناتها مش الناس الكل عندها معناتها دي كارت بانكير وان فيني توا في تونس كان ما عندكش كارت بانكير ما تنجمش معناتها ابار كلكو سوليوشن معناتها معينين ولا لو بايمون موبيل معناتها ما تنجمش تعمل حتى شيء اون ليني معناتها en termes de paiement électronique. À part le cash on delivery. Voilà, à part le cash on delivery, tout à fait. Alors, vous êtes une fintech. سميونا هكاك. On va dire une fintech. Alors Marwen, je ne veux pas finir sur une note négative, mais il y a une question que je dois absolument poser. Alors, il me semble que les fintech ou les startups qui sont, on va dire, dans le milieu financier, on va dire, sont plus ou moins perçu comme une espèce de menace والا هكا فما البنوك يحسوا فما concurrence جايه من عندكم انتوما. Je veux comprendre علاش et est-ce qu'il y a un moyen aujourd'hui معناتها est-ce qu'il y a quelque chose à faire justement pour que cette image تتبدل معناها والعقليه plutôt تتبدل. Alors علاش ناخذوا لي ستارت اب en l'occurrence les fintech عندنا كيف ما قلنا ياخذوا un problème spécifique ويعملوا فيه solution. Oui. كيف يخدموا على solution هذيك ستارت اب c'est son projet. Elle va faire tout ce qu'il faut باش ينجح. إذا ناخذوا le cas نتاع PayMe من الأول بالكل ça aurait été un levier l'inclusion financière اللي نحبوا نحكيو عليها توا انه كل citoyen يكون عنده un compte وينجم يخلص بيه en ligne ainsi de suite. Tout à fait. البنك تخاف انه لي سيتويان اللي ما همش بكلهم باش يمشيو ياخذوا دي كريدي خاطر انت كي تحل كونت في البنك لو بلوس انك باش تاخذ دي كريدي عندها كيف تحل ان كونت في واليت سا تبيرمي انك تخلص وتعمل لي سيرفيس فينانسيي. البنك تخاف انه 70% اللي مازالوا ما همش بانكاريزي يحلوا دي واليت وما عادش يغزروا للبنك دون لو كا وين ما حاجتهمش بكريدي وما حاجتهمش بسيرفيس فريمون بانكير. داكور. نحب نقول لهنا انه سيت ميم كرانت والا سيت ميم كاليتي عند ستارت اب انها الفا فير تو سكي فو باش ينجح تنجم تكون ان افونتاج ولا ان انكوراجمون للي بانك انهم يشريوا ستارت اب خاطر اليوم اذا البنك باش تاخذ البروجي البروبليم باش تعمل له سوليوشن انترن اول حاجه باش تكلف لها خاطر يلزم اون ايكيب عليها. تو افي. ثاني حاجه باش يكون ان بروجي بارمي دوتر مانيش سور انه باش يوصل للاخر. داكور. حسب الاكسبيريونس حتى في بنوك فرنساويه نشوف انه يا بليزيور بروجي يلانسيوهم يصرفوا عليهم دي مليون دورو.
ومن بعد يتيحوا في الماء. ça marche pas يسكروا كاو معناها ننساو الحكايه. بالضبط. بورتون صرفوا عليهم وحطوا عليهم توت اون ايكيب معناها. وتعرف اللي في البنكه مش ايكيب صغيره كيما ستارت اب اللي الناس كل الديسيد يلزم شيف دو بروجي يلزم ايكيب ميتيي ايكيب جو نسي با كوا. Il y a pas l'agilité qu'il y a dans une start-up, c'est ça. دونك اليوم اذا كان هما لي بانك enfin je les invite انه اذا فما بروبليم يشوفوا ستارت اب عندها سوليوشن تاعو اوتون لاشتي اوتون كولابوري معاها باش تشجعها خاطر تكون سور انه سوليوشن باش تخدم انه ستارت اب هذاك البروجي نتاعها اذا ما مشاش باش تتسكر. Tout à fait. Mais sinon, en termes de réglementation, est-ce qu'il y a d'autres choses à faire اليوم في تونس pour développer davantage les fintech? Il y a un manque à gagner en fait في l'entrée en devise لتونس. نعطي l'exemple من le point de vue بتاع PMI. انه اليوم احنا علاش عندنا اكثر من 450 مارشان مثلا جاوا عندنا وعندنا شكون حتى اللي كان عنده كليك تو باي معناها عمل ديمارش نتاع شهر ونص اي بورتون جاي عندنا خاطر لقى الرامبورسمون بلو سامبل خاطر لقى سوبور كليون بلو سامبل كي تصير مشكله ان فيت عنده ريكلاماسيون يكلمنا. اذا تصير له مشكله هو مع البنك الكونسيي مش الكلهم مؤهلين انهم يفهموا كيفاش البيمون بالضبط يخدم باش يجاوبوا. داكور. دونك لهنا عندنا دي مارشان اللي يحبوا يبيعوا لبرا دونك يكسبورتيو ويلزمهم يعملوا نفس الديمارش مع البنوك اي دوكو اسهل لهم انهم يتعداو بايمي. سوف كو اليوم on n'est pas autorisé انه نقبلوا احنا tous les paiements en devise au nom de notre client. D'accord. Entre autres احنا نقبلوا les paiements en devise وبعد نبعثوا لهم فلوسهم en devise. Ça, on ne peut pas le faire. D'accord. ما نجموش نعملوا virement في وسط تونس. Mais إذا كان نجموا نعملوا une dérogation, une autorisation spécifique للخدمة هذه بالذات, il y a beaucoup de commerçants اللي يبيعوا لبرا, que ce soit service informatique, service استشارات, peu importe شنو نجموا نبيعوا. On a des compétences في تونس بالقدا. وإلا des produits du terroir, des produits artisanaux اللي هو باش نبيعوهم. يوليو يتشجعوا انهم au moins d'une journée يحطوا le paiement en ligne à travers PayMe ويقبلوا le paiement en devise. Très bien. B. Donc, pour la question de ta devise. Donc, est-ce qu'il y a d'autres obstacles peut-être اليوم لازم يتحلوا لازم معناتها نشوفوا فيهم حل؟ في الفينتك جو بونس حاجه مثلا نجموا نردوها بلوز اجيل هي الساند بوكس نتاع البنك سنترال. داكور. كي بيرمي اللي هي فكرتها باهيه برشا. سا بيرمي دو تيستي كل حاجه ما عندناش اليوم في الريغلومونطاسيون سور لو بلان فينانسيي ومن بعد يخرج. اللي يلزم نشوفوه هو انه ناخذوا مثلا كل عام اكثر من 6 ستارت ابات. 6 ستارت ابات كل شهر كل شهرين كل 6 شهور. جوستومون المسام الكورت الاولانيه ديجا قعدت اكثر من عام توا عندها اكثر من عام مازالت ما خرجتش وما صار فيها حتى شيء. دونك انه يكون فريكونس اقوى في الشانجمون دو كورت نجربوا ونخرجوا. هذا اللي يخلي معناها حتى لي سيرفيس فينانسيي جدد نتستيناهم اون فوا سي فاليدي نخرجوا ريغلومونطاسيون نتاعهم وتبدا تخدم. Et je pense que cela permettrait aussi d'être plus ou moins à jour. خاطر سامحني معناتها نتصور بروبليماتيك انت بديت تخدم عليها عام التالي نجم يكون سي معناها لقاو لها حل وتعدينا للي من بعده معناتها هكا ولا سي سورتو كو ستارت اب اللي تحب تخدم قداش باش تقعد في التيست. تحب تخدم حتى هي وتخرج على المارشي وتكون رونتابل. Tout à fait. Très bien. B. Le mot de la fin, Marouane. l'objectif نتاع بايمي كيف ما بديناه من الاول بالكل هو انه تسهل البايمون à toutes les entreprises et in fine les consommateurs. pourtant les SMT تعرف وقتاش تحلت ولا عندها برشا الموسم 89 فوالا سي سا صغر مني بعامين. ونحبوا en fait في الفيزيون بايمي للبايمون تكون سكوتش للروبان اديزيف. C'est-à-dire انت الروبان اديزيف هذاك نعيطوا له سكوتش
Scotch, c'est une marque. Tout à fait. Donc, coller le paiement, la marque PayMe, au paiement en ligne. Très bien, très bien. Béhissidi. Merci beaucoup, Yfadli. Yaïchek, merci Nadia pour l'invitation encore une fois. Avec plaisir. Yaïchek. ديجي كلوب بودكاست برعاية توب نت المزود الأول للفيبر اوبتيك في تونس. قوي في الكونيكسيون وتعدل التري ديبي. وكان الزون متاعك كوفيرت بالفيبر اوبتيك نجم تعمل سمارت فيبر وتولي عندك أقوى كونيكسيون في تونس. توب نت أقوى كونيكسيون للفيري فايبر بيبل. Huawei, au service de la Tunisie depuis 1999.